بسم اللہ الرحمن الرحیم۔ سجن پیسر شمئے سنگتانی، صحافیانی منتوار ایں کہ شما مرچی مارا وقت دا۔ مرچی اے مئے پریس کانفرنس ءِ مقصد ہما غمزدہ ایں خاندان کہ گوادر ءِ مئے چار نوجوان لاپتہ ایں۔ اے لاپتہ آنی فہرست پاکستان ءِ ملک ءِ اعتبار ءَ یا بلوچستان ءِ اعتبار ءَ باز طویل ایں۔ و اے لاپتہ افرادانی جدوجہد و تحریک بھی ہما پرویز مشرف ءِ دور ءَ چہ بغیر انگت تک جاری ایں۔ اشانی تہا بازینے واپس اتکا و بازینے انگت تک گار ایں، بیگواہ ایں۔ بلے حالیہ اے ماہ ءِ تہا مئے گوادر ءَ چار نوجوان پدا چست کنگ بیتا و انگہ گار اَں۔ اشی توکا عارف درمحمد و اے عارف درمحمد ہما ایں کہ اشی کماش بھی چند سال پیسر لاپتہ کنگ بی و چیزے مدت ءَ بعد آ آرگ بی و آرگ ءَ بعد پدا اوں ہمے کوسٹ گارڈ ءِ ذریعہ ءَ شہید کنگ بی و ہمائی ءِ فرزند ایں، آ بھی چست کنگ بیتا۔ ہمے پیما قاسم ہاشم، ہاشم ءِ چکیں، پیسرا اشی دو نوجوان اشانی جنگ بیتا، فاتحہ ءَ نشتگاں، پد اشی چک لوٹائینگ بیتا، اشی چک پدا آ بھی وتی کرا حوالہ ایں۔ ہمے پیما عبدالمطلب و محمد حسین، آ بھی گار ایں، عادل نئی بخش۔ اے چاریں خاندان کہ مرچی غمزدہ ایں کہ اشانی لخت جگر آستیں گار اَں۔ و اے گپ جنگ باز آسان ایں کہ ما گوشیں فلانی لخت جگر گار ایں، اے ہما دلاں، ہما ماتاں، ہما پتاں، و ہما خاندان ءَ، ہما ناکو ءَ جست بکن کہ آئی ءِ دل، آئی ءِ کیفیت، آئی ءِ لوگ چہ پیما گوزگا ایں۔ و کدیں بلائیں غم ءَ کہ آ برداشت کنگ ءِ قابل نہ ایں کہ یکے دوست و جگر ءِ ٹکر و لخت جگر است لاپتہ بہ بی، گار بہ بی۔ یک مہذبیں دنیا ءِ تہا اے ڈول نہ ایں کہ انساناں بگر و لاپتہ بکن، بیگواہ بکن و آئی خاندان مزاناں کہ منی لخت جگر کجا ایں۔ مئے ملک ءِ آئین ءِ تحت مئے و مئے کہ خاندان نشتگاں، غمزدہیں خاندان، آیانی موقف ہمیش ایں کہ اگاں مئے چکا جرمے کتا، پاکستان ءِ آئین ءِ تہا کہ یکے ٹریٹمنٹ ءِ طریقہ کار ایں، پاکستان ءِ آئین ءِ مطابق اگاں یکے جرم کن، آئی ہما قوانین ءَ، ہمائی مطابق مئے نوجوان اگاں جرمے کتا ہم، ہمائی مطابق آئی ءَ را تو سزا بدے، تئی قانون ءِ مطابق۔ یعنی اے مطالبہ کنگا نہ آں کہ اگاں بالکل اگر گناہ آں، بے گناہ آں، اگاں مئے چک بھی اگر گناہگار ایں تو آئی ایف I R کن، آئی تھانہ ءَ بند کن، آئی سرا مقدمہ قائم کن۔ ما وکیل دار ایں، وتی مردم ءَ را کشگ ءِ کوشش کن ایں۔ اگاں تئی عدالت ہر سزا ءَ دنت، آئی رند دیگ ایں۔ بلے اے آئی قانونی آئینی حق ایں، یک وارثے ءِ، یک مظلومے ءِ حق ایں۔ حالانکہ پاکستان ءِ آئین و وکیل ءِ حق داں وتی فرد ءَ را، مجرم ءَ را، ملزم آئی مجرم نہ آں۔ پاکستان ءِ آئین ءِ تحت صرف یک ادارہ ءَ را اے اختیار ءَ کہ آ کیا را گناہگار قرار داں، کیا کجام ملزم ءَ را مجرم قرار داں، صرف یک ادارے ءَ اختیار حاصل ایں، آ عدالت ایں۔ آئی ءَ چہ علاوہ دگہ ہچ ادارہ آں پاکستان ءِ آئین ءِ تحت ہچ اجازت نہ ایں کہ یک ملزمے ءَ را تو مجرم قرار بدے۔ گرفتار کت کن ئے، ایف I R کت کن ئے، جیل ءِ توکا بند کت کن ئے، تھانہ ءِ توکا بند کت کن ئے، ہتکڑی دات کن ئے، بلے مجرم قرار دئیگ پاکستان ءِ آئین ءِ تحت صرف عدالت ءِ کار ایں۔ ایشی ءَ چہ علاوہ دگہ کسی کار نہ ایں۔ و پدا بھی پاکستان ءِ آئین ملزم ءَ را تمام سہولیات و وسائل داں، حتیٰ کہ اگر آئی ءِ وارث وکیل کت مکناں، ریاست آئی واسطہ وکیل بندوبست کن۔ اے مئے آئین آئی ءَ را اجازت داں کہ اگاں یک مظلومے، اگاں یک فردے غریبے، آ وکیل کت نہ کن، ریاست ءِ ذمہ داری ایں کہ آئی واسطہ وکیل بندوبست بکن، وکیل صفائی۔ وقتی کہ مئے آئین واضح ایں، مئے دستور واضح ایں، پورے قوانین واضح ایں، ان سجناں باوجود اگاں یک ادارے گوشے کہ من وت قانون آں، من وت مردمانا مجرم قرار دیاں، من وت ہستے ہرچ فیصلے کناں، منی فیصلہ کل ایں، من عدالت نہ مناں، من ایف I R نہ مناں، من قانون و آئین نہ مناں، گڑا مجرم کئے ایں؟ مجرم چاریں نوجوان آں یا مجرم ہمایاں کہ پاکستان ءِ آئین ءَ نہ مناں یا پاکستان ءِ قانون ءَ نہ مناں، پاکستان ءِ آئین و قانون کہ قومی اسمبلی ءَ بنائینتگ آئی ءَ نہ مناں، مجرم کئے آں؟ مجرم ہمایاں کہ آ آئین پاکستان و قانون و دستور ءَ تسلیم کنگ ءَ تیار نیاں۔ و اے چاریں نوجوان کہ مرچی چست کنگ بیتگاں، ما ادارہانی گپ ءِ سرا آ بگوشاں کہ مجرماں، اے قانونی طور ءَ ہچ تسلیم کنگ نہ بی۔ آئین پاکستان ءِ تحت ہچبر تسلیم کنگ نہ بی کہ یک ادارہ عدالت ءَ چہ علاوہ بگوشی کہ فلاں مجرمے۔ ما ہمے واسطہ ما مرچی لواحقین آں گوں، خاندان آں گوں اے پریس کانفرنس ءَ کنگا ایں، ادارہ آں گوں۔ ما اے پریس کانفرنس باز لیٹ ہمے واسطہ کنگا ایں۔ مئے مسلسل رابطہ بیتا گوں ادارہ آں، مسلسل مئے خاندان آں گوں، لاپتہ افراد مئے ملا عمر ایں کہ ایشی برازتک ایں عارف، و ما مسلسل گوں مارا یقین دہانی کتگ کہ انی کائیں، باندا کائیں، انی کائیں، باندا کائیں، مرچی ما بازیاب کرنے، باندا کرنے۔ ما ہمے خاندان والا منتظر بیتگیں کہ مرچی کائیں، باندا کائیں۔ و پدا کہ ہمے شپا گوشتگ کہ شپی کایاں، بجائے کہ مئے فرزندا مئے لخت جگرا مئے حوالہ بکناں، گڑا مارا کلوہ راہ داتگے کہ ما راشن ءِ بندوبست کنگایاں، شما برو شکر و آرتاں بزیرت۔ گڑا مئے مردماں گوشتہ، بھئی، ما وتی لخت جگرا لوٹیں، ما شدی نہ ایں، ما راشن لوٹگا نہ ایں، ما دان لوٹگا نہ ایں، ما وتی لخت جگرا لوٹگا ایں۔ و بجائے کہ مئے لخت جگر و مئے فرزند مارا بدئے، مارا آرت و دان دئے کہ ترا ما آرت دئیں، دان دئیں۔ و مرچی ما مطالبہ کنیں، سجیں غمزدہیں خاندان و مئے مات، مئے چک، مئے نوجوان، آ کجام غم ءِ تہا آیاں، کجام حالت ءِ تہا آیاں، یک پتے، یک ماتے زانت کن کہ آئی ءِ دل ءِ توکا یک دل ءِ ٹکرے، گوشت ءِ ٹکرے، آ انسانیت ءَ آ یک ماتے داری، یک پتے داری و یک انسانے آئی تصور کت کن کہ اے خاندان ءِ سرا ہمائی کہ چک گار ایں، لخت جگر چے گوزگ ایں۔ ما مطالبہ کنیں خاندان ءِ طرفا چہ ادارہ آں گوں کہ فوری طور پر مئے چاریں نوجوان بازیاب کنگ بہ باں و اگاں اشاں جرمے کتا، قانون و آئین ءِ تحت اشاں گوں سلوک کنگ بہ بی۔ ہما آئین اشانا سہولت داں، ہما آئین اشانا یک رعایتے داں، ہما آئین کہ یک ٹریٹ کنگے، تفتیش کنگے کہ آئین ءِ طریقہ کار ءِ ہمائی مطابق بہ بی۔ ورنہ گڑا لواحقین ءَ اے گپ ءِ اجازت بدگ بہ بی کہ لواحقین ایف I R بکناں ہما ادارہانی خلاف کہ آئین ءِ وائلیشن کنگایاں، آئین ءِ خلاف ورزی کنگایاں، آئین ءِ دفعاتانی خلاف ورزی کنگایاں، گڑا لواحقیناں بھی ایف I R king ءِ حق حاصل ایں کہ آ بھی ایف I R بکناں ہما ادارہانی سرا۔ ما پریس کانفرنس ءِ توسط ءَ چہ ادارہاں گوں مطالبہ کنیں، اپیل کنیں کہ خدارا آئین پاکستان ءَ بہ منئے، آئین ءَ تسلیم بکنئے، آئین و قانون ءِ تحت مردماں گوں سلوک بکنئے و اے نوجواناں بازیاب بکنئے و اگاں اشاں مئے چکاں یک غلطی یے کتا، آئین ءِ تحت اشاں گوں سلوک کنگ بہ بی۔ اگاں ما خانداناں گوں بھی مشورہ کتا، ما ادے مردماں گوں بھی مشورہ کتا کہ اگاں مئے لاپتہ اے مردم بازیاب کنگ نہ باں، ما سخت ءَ چہ سخت احتجاج ءِ حق دار ایں، اے بھی آئینی حق ایں۔ انشاءاللہ مئے لواحقین، مئے خاندان باندا و جمعہ ءَ پوشی گوادر پریس کلب ءِ دیما ما وتی لاپتہ افرادانی نوجوانی بازیابی واسطہ کیمپے جنیں۔ اے چاریں نوجوانانی خاندان گوادر پریس کلب ءِ دیما کیمپ جناں، وتی چکانی، وتی لخت جگرانی بازیابی واسطہ چند روچ ایدا کیمپ ءَ نندیں۔ و اگاں چند روچ ءَ بعد مئے لخت جگر بازیاب کنگ نہ باں، گڑا ما انشاءاللہ سخت ءَ چہ سخت پہیہ جام بیت کن، روڈ بلاک بیت کناں۔ ادا دگہ ہمے کر احتجاج جمہوری مئے حق آں۔ ما سجیں گوادر ءِ نوجوان، سجیں گوادر ءِ مردم، انی صرف اے چاریں خاندان نہ، ما پوریں گوادر اے خاندان ءِ ہمراہ ایں۔ ما پوریں گوادر ءِ نوجوان اے چاریں خاندانی ہمراہ ایں۔ مئے گوادر ءِ سجیں ماہیگیر اے چاریں خاندانانی ہمراہ ایں۔ گڑا ما سخت ءَ چہ سخت احتجاج کنیں، ایشی ذمہ داری ہما ادارہانی سرا ایں کہ آ آئین ءِ وائلیشن کنگ ءَ ایں، خلاف ورزی کنگ ءَ ایں۔ انشاءاللہ باندا 17 تاریخ ءَ، پوشی 18 تاریخ ءَ چہ گوادر پریس کلب ءِ دیما مئے چاریں نوجوانیں بازیابی ءِ کیمپ لگی و آئی ءَ چہ بعد پدا ما وتی مشورہ کنیں۔ اے کیمپ ءَ چہ بعد، کیمپ چکا روچ ءَ چلی، پدا باہمی مشورہ ما طے کنیں، خانداناں گوں، مردماں گوں مشورہ کنیں، آئی ءَ چہ بعد انشاءاللہ وتی لائحہ عمل ءَ ما بنائینیں۔ باز باز شکریہ شما اے وقت دا۔ گوں ہمے دھماکہ ہاشم ءِ دو، ہمے دھماکہ شہید ہم بیتا۔ و ہمے دھماکہ کہ وت متاثر ایں۔ و ہمے دھماکہ سجاں چہ گیشتر متاثر وت ہمیش ایں۔ ایشی پدا چکے ہستے چست کنگ اے، من ہیالاں زیادہ غمزدہ ایشیں، زیادہ غمزدہ ہما ایں کہ مردم چست کتگ انت۔ ایشانی بجائے ایشی ارس سپا کنگا مزید ارسیگ و مزید غمزدہ کنگ اے منی سمائے سمجھا نہ کہ ادارہ ادا چے لوٹاں۔ او اے گپا پدا اے زیاریں ما سیاسی گپ انی نہ جناں، ما خاندان وتی چکاں لوٹگا ایں۔ باقی ما انشاءاللہ مئے جلسہ جلوس باں، آئی توکا گڑا گپا جنیں کہ سیکورٹی ذمہ دار کئے ایں انشاءاللہ۔